السلام عليكم ورحمة الله وبركاته. أنا نزلت هذه اللعبة مجانا، والدليل التنزيل أمامكم. بصوا، هسه هنروح ونكتب اسمها. بصوا كذا يا عيال، هذه هي منزلة والأصلية. بصوا مجانا، ازاي تنزلوها مجانا؟ اول حاجة هتروحوا على اي جوجل، انا هروح على هذا الجوجل، وهون هتكتبوا العنوان. هلا هتكتبوا HappyMod. بعد ما كتبتوا HappyMod يطلع لكم كل دول الخيارات، انتوا اي خيار هتختاروا. راح تختاروا ذا الخيار، ما تختاروا اللي هون 100، لا هذه كذابين معناها. هتختاروا ذا الخيار، ده غلط. هلا هنفوت عليها. اوكي، بعد ما فتنا هلا انا منزلته لهذا، وكمان فيكم تختاروا اللغة قبل لا تنزلوا. انا اخترت العربية لان لغتي عربية. وبعد ما نزلتوا تجون لهون، هذا هو شكله، مش HappyMod اصلي، بس هذا HappyMod الاصلي. وليش شكله هيك؟ لان انا تليفوني التطبيق لما ينزل كل شيء مختلف، فانا جربت على التليفون القديم تاع نفس الشيء. فهون هتجون تكتبوا اسمها. بتقول التحديث الجديد جاء الي، بتقول التحديث الجديد وصل لي. شو؟ اوكي يا جماعة، هلا هي مش دي. لحظة، هي مش دي، دي عليها اكس، مش دي. ساك اوكي يا جماعة، لما تكتبوا ذا العنوان هتطلع لكم هي دي شكلها الأصلي. انتوا احفظوا شكلها الأصلي، أهم حاجة. اوكي، وهتنزلوها بدون مشاكل. هتدوسوا عليها، بصوا كده انا منزلتها. في كل الإصدارات هون، كل الإصدارات اللعبة، هذا الإصدار وهذا الإصدار وهذا الإصدار. أنا منزلة هذا الإصدار، آخر إصدار يمكن. أوكي يا جماعة، بس كذا إن شاء الله أكون علمتكم إزاي تنزلوا ذي اللعبة. باي.